Bonjour tout le monde, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle vidéo de Français pour tous. Alors aujourd'hui, on verra une leçon de lecture dédiée aux élèves de 3e année collège. Et غنشرح بالعربية باش كلشي يقدر يفهم. Alors commençons d'abord par observer la page. غادي نبداو باش اول حاجه كنبداوها في لاكتيفيتي دو ليكتور هي لوبسيرفاسيون، يعني كنلاحظوا اشنو عندي انا في هذه الصفحه هذه. Alors, comme vous voyez, nous avons deux documents. Alors, عندي هنايا جوج ديال les documents. شوفوا الفوق مكتوبة document 1 à gauche et à droite nous avons document 2. Alors, que représentent les deux documents؟ يعني شنو كيقدموا لنا هاد les deux documents؟ غنقدروا نعرفوا هاد الجواب هذا ولا الجواب ديال هاد السؤال غير انطلاقا من الشكل ديال لو دوكيومون 1 والشكل ديال لو دوكيومون 2. Alors, كما قلنا أول حاجة كنبداو بلوبسيرفاسيون ودابا غنقولوا اشنو عندنا في le document 1 واشنو عندنا في le document 2. Alors quand vous voyez que le document 1 et le document 2, ça veut dire les deux documents représentent des lettres. Alors à partir de la forme d'un texte, on peut reconnaître son genre. يعني انطلاقا غير من الشكل ديال الشكل ديال واحد النص غنقدر انني انا نعرف شنو هو النوع ديالو لو جونغ ديالو. وهنايا عندي des lettres. يعني le premier document est une lettre ou le deuxième document aussi une lettre. Mais il y a une grande différence entre le premier et le deuxième document. يعني عندي واحد الاختلاف كبير ما بين le document الأول وما بين le document الثاني. فين كاين هذا الاختلاف؟ شوفوا معايا مزيان le premier document à gauche. شوفوا معايا le document 1 à gauche. مناش كيتكون؟ شنو عندي؟ en haut de la lettre يعني الفوقي de la lettre عندي سالي le 5 juin 2000 يعني 2000 شي حاجة 2010 2020 2000. D'accord? Alors هادي عندي la date et le lieu de la lettre. À gauche, monsieur le directeur de l'école La Fontaine 2 bis avenue Bourgreg Salé. Alors هنايا عندي les coordonnées de l'émetteur يعني المعلومات ديال هذاك الشخص اللي كاتب الرسالة. à droite اشنو عندي à droite؟ à monsieur Driss Selmi 78 rue Alsace Salé. donc هنا عندي les coordonnées de destinataire يعني عندي هنايا المعلومات ديال هذاك الشخص اللي غيتلقى الرسالة. Donc, شوفوا معايا غير لون تيت. عندي la date et le lieu. À gauche, les coordonnées de l'émetteur. Et à droite, les coordonnées de destinataire. من تحت عندي l'objet. يعني الموضوع. يعني علاش أنا كاتبة هاد لا ليتر هادي. Alors شنو هو الموضوع ديال الرسالة؟ هي invitation. غنمشيو لآخر كومبوزونت اللي كاين في لون تيت ديال لا ليتر واللي هي monsieur. Alors غنحبسو هنا وغنشوفو لون تيت ديال لو دوزيام دوكيومون يعني غنشوفو لا بارتي الفوقانيه ديال لو دوزيام دوكيومون. alors شنو قلنا عندي في لو بروميير دوكيومون؟ لا دات اي لو lieu, les coordonnées du destinateur, les coordonnées du destinataire, l'objet de la lettre et la formule d'appel. alors هذيك monsieur ou la madame ou la monsieur le directeur ou la monsieur madame la directrice. donc هادو كنسميوهم les formules d'appel. شوفوا معايا دابا لو دوكيومون 2. اولا عندي اختلاف ما بين غير الطريقه باش مكتوبين اولا البلايص فين مكتوبين المعلومات اللي كاينين في لا ليتر A1 والمعلومات اللي مكتوبين في لا ليتر 2. alors شنو عندي هنا؟ سي لا لو 17 جوان 2000 فين مكتوبه هذه؟ à gauche. وفين كانت مكتوبه في لا ليتر الاولى à droite. من تحت منها ديريكتومون كاين عندي سالو نبيل. يعني هنايا ما عنديش كاع لي كوردوني دو ديستيناتور ما عنديش لي كوردوني دو ديستيناتور وما عنديش حتى لوبجي. alors qu'est-ce qu'on remarque? On remarque que l'écriture de la lettre se fait en fonction de la relation entre l'émetteur et le destinataire. يعني حنا منين كنكتبوا الرسالة كنكتبوها على حسب الشخص اللي حنا غنصيفطوا ليه الرسالة، على حسب العلاقة اللي كاينه ما بين اللي كيكتب الرسالة واللي كيتلقى
الرسالة ما بين المرسل اللي هو ليميتور وما بين المرسل إليه واللي هو لو ديستيناتير. الوغ إلا لاحظنا أن في الرسالة الثانية كتبدا بسالو نبيل، يعني هذا الشخص اللي كاتب الرسالة راه كيعرف هذاك الشخص اللي غيتلقى الرسالة. وغتلقاو عندنا لتحت فريد وعندنا كوم فورمول دو كونجي اميكالمون، يعني هنا غنستنتجوا ان العلاقه اللي كاينه ما بين نبيل وما بين فريد سي اون ريلاسيون اميكال، يعني علاقه صداقه. او لا ريلاسيون اللي كاينه في لا ليتر الاولى ما بين لو ديريكتور دو ليكول لا فونتين او مسيو دريس سلمي ما بيناتهم حتى شي علاقه، خاصها تقدر تكون مثلا علاقه عمل، او لا هذاك لو ديريكتور ديال ليكول او مسيو دريس سلمي هو غير اب من ولي امر ديال تلميذ او لا تلميذه اللي كاينه في المدرسه. هذاك الشيء علاش الطريقه ديال الكتابه والصياغه ديال الكتابه ديال الرساله كتكتب على حسب العلاقة اللي كتجمع ما بين الشخصين، العلاقة اللي كاينة ما بين المرسل والمرسل إليه، la relation entre l'émetteur et le destinataire. Passons maintenant au contenu de la lettre. ودابا غادي نقراو لو كونتوني دو لا ليتر باش نعرفوا الفرق اللي كاين حتى في لو كونتوني ديال لا بروميير ليتر et la deuxième lettre. Alors je vais commencer par la lecture du premier document. غادي نبدا نقرا le contenu ديال la lettre 1. Monsieur, l'établissement La Fontaine organisera la journée porte ouverte le 12 juin 2000. À cette occasion, nous vous invitons à assister aux activités des élèves pour que vous puissiez voir de près les productions de votre enfant. Ce sera un honneur pour nous de vous compter parmi nous. Dans cette attente, je vous prie d'agréer, monsieur, l'expression de mes sincères salutations. Jamal El-Wafi. Alors, شنو عندنا في هذا لو كونتوني؟ أولاً باش كيبدا لو كونتوني l'établissement La Fontaine، يعني هو هاد مسيو لو ديريكتور دو ليكول لا فونتين كيهضر باسم المدرسة ديال لا فونتين، المؤسسة ديال لا فونتين. organisera la journée porte ouverte، يعني هي كتنظم واحد اليوم ديال أبواب مفتوحة porte ouverte le 12 juin 2000 12 juin 2000 شي حاجة. À cette occasion ولهاد المناسبة nous vous invitons à assister aux activités des élèves pour que vous puissiez voir de près les productions de votre enfant. يعني بهاد المناسبة كنعرضوا عليك كندعيوك باش انك تحضر معنا لهاد الانشطه ديال التلاميذ باش انك تقدر تشوف من قريب، يعني من قريب الانتاجات ديال ولدك de votre enfant. Ce sera un honneur pour nous de vous compter parmi nous، يعني كيحصل لنا الشرف، غيكون عندنا الشرف انك تكون حاضر بيناتنا. شنو عندي هنايا؟ اولا لي زيكسبرسيون دو بوليتيس، يعني كنلاحظوا ان مسيو لو ديريكتور كيكتب هذه الرساله باحترام، كيهضر بلو فو دو بوليتيس. برومييرمون يعني شنو قال له؟ نو فو انفيتون. دوزيامون que vous puissiez ce sera un honneur، كيحصل لي الشرف، يعني باش كنهضروا بهاد الطريقه بهاد الاحترام وكنستعملوا هاد العبارات، يعني باش كنحترموا هذاك الشخص اللي كنكونوا كنهضروا معاه. وبيان سور اللي كتكون العلاقه ما بين المرسل والمرسل اليه كتكون علاقه ماشي علاقه عائليه، ماشي علاقه صداقه، تكون علاقه عمل، اولا بحال هنايا اللي عندنا المدير ديال المؤسسه مع الاب ديال التلميذ. وطبيعة الحال لا dernière phrase ou le dernier petit paragraphe اللي عندنا في la lettre c'est la formule finale, c'est la formule de politesse. Alors ندوزو دابا la deuxième lettre. Alors la deuxième lettre commence par Salut Nabil, Sagaz, j'espère que tu te marres bien avec les copains, vous me manquez beaucoup. Alors Sagaz هي كيف الأحوال؟ بحال اللي كنقولوا كواد نوف، واش كاين شي جديد، يعني كيف الاحوال. جيسبر كو تو مار بيان افيك لي كوبان، يعني كنتمنى انك تكون ناشط مزيان مع الاصدقاء. فو مو مونكي بوكو، الا لاحظتوا ان حتى هنا عندي فو، ولكن هذيك فو الاولى اللي كانت في لا بروميير ليتر راه كانت لو فو دو بوليتيس، يعني كنستعملوا فو ولكن كنتكلموا مع شخص واحد كنسميوها لو فو دو بوليتيس. وهاد فو اللي كاينه هنايا سي لو فو دو بلوريال، يعني هو منين قال له فو مو مونكي بوكو توحشتكم بزاف، راه كيهضر معاه هو نبيل ومع الأصدقاء. Je suis à Asila
pour quelques jours. أنا قال له في أصيلة لواحد الأيام. Mon cousin m'a laissé son appart. وولد عمو أو ولد خالته خلى ليه واحد الشقة. La ville est belle, المدينة زوينة. Mais je suis seule et je m'ennuie à mourir. ولكن أنا بوحدي et je m'ennuie à mourir. وقنط إلى الموت. يعني قنط بزاف. Je t'invite à venir pour me tenir compagnie. Il y a plein de choses à voir et à faire. J'attends ton message. À plus, amicalement. يعني قال له أنا كنعرض عليك باش تجي أنك تونسني. Il y a plein de choses à voir. كاين بزاف د الحوايج غيتشافوا et à faire وغيداروا. J'attends ton message. كنتسنى الميساج ديالك. À plus, amicalement. يعني هنايا كنلاحظوا أن الطريقة باش كيهضر فريد مع نبيل ماشي هي نفس الطريقة اللي كيهضر بها لو ديريكتور دو ليكول لا فونتين مع جمال مع دريس سلمي. يعني العلاقة هي اللي كتحكم، العلاقة ما بين لو ديستيناتير اي ليميتور هي اللي كتحكم كيفاش خاصني نكتب الرسالة. إلا كتلاحظوا هنا في لا دوزيام ليتر عندي أنا ان لونغاج فاميليال، يعني واحد العبارات اللي كنستعمل مع العائلة والأصدقاء، بحال مثلا ساغاز هي سافا هي كيف الأحوال، ولكن ما غيمكنش أنا نقولها مثلا مسيو دريس سلمي. كنقولوا هنا tu te marres، وعندي لومبلوا دو لا دوزيام بيرسون يعني توتوايمون. واحد ما كنعرفوش كيخصني نحترمو كيخصني نستعمل فو ماشي تو. عندي كوا دوطخ با فوالا جو تانفيت انا كنعرض عليك. يعني طريقه باش كاتب فريد ماشي بحال الطريقه اللي كاتب بها جمال الوفي لا ليتر ديالو. مي لي دو سون دي انفيتاسيون، يعني بجوجهم هما دعوات. الاول كيدعيه باش يحضر ليه لا جورني بورت اوفرت، والثاني كيعرض الصديق ديالو باش يجي يونسو. الا لاحظتوا عندي في لو دوزيام دوكيومون لتحت عندي دي زيموجي، عندي داك لو سيني ديال لايك، يعني هذاك سي ان ميساج entre amis. Et le premier document, c'est une lettre d'invitation. Alors maintenant, dans l'invitation ou dans le document numéro 1, Monsieur Jamal Louafi, qu'est-ce qu'il a employé pour inviter Driss Selmi? شنو هي العبارة اللي استعمل باش أنه يعرض عليه؟ شنو قال ليه؟ Nous vous invitons. كنعرضوا عليكم على سيادتكم، داكوغ. مي في لو دوزيام دوكيومون شنو قال ليه؟ Je t'invite à venir. المهم كنتمنى انكم تكونوا فهمتوا. في هاد لا فيديو درت لكم غير لي كاركتيرستيك برينسيبال دو لا ليتر انفيتاسيون، يعني المميزات وباش نقدروا نعرفوا اون ليتر دانفيتاسيون. وتسناوني في لا فيديو الجاي ان شاء الله غادي ندير لكم لي زيكسبرسيون كون نوتيليز بور انفيتي. N'oubliez pas de vous abonner, partager avec vos amis et à très bientôt.